لبای زنک سلام مردک سازی تینجی سموم روی میکدی خونه خالم سپچکه و گوشوار میگرفتم میرفتم زنک جان آخیر گوشوار و حلقه داشتی که آخی یا همش کهنه شید اگه چند بار رفتگیم ای بای همه چی خش توار چیزای نو گرفتگی انمده ای بای با صبر باش همش خوب میشود میگویم که آخی صبر رو خداوند دوست دارد ای تا کیم صبر کنم فقط صبر که میگی بیزارم کدی شمالی سرد بیگانه مسافر و چی میدانه نمیزر بوی تک خانه مسافر و چی میدانه شمالی سرد بیگانه مسافر و چی میدانه نمیزر بوی تک خانه مسافر و چی میدانه کنی گوشوار تلاید بگوین یک قبیل زنها کنی گوشوار تلاید بگوین یک قبیل زنها زنی به عقل در خانه غریبی رو چی میدونه زنی به عقل در خانه غریبی رو چی میدونه خودم در خاک بیگانه بنوشم آبی بیگانه خودم در خاک بیگانه بنوشم آبی بیگانه ایجار خود به یک خانه در و دیواری بیگانه ایجار خود به یک خانه غریبی را چی میدانه همانی که در عمر خود ندید از گر غریبی را همانی که در عمر خود ندید از گر غریبی را بدانتم چو افسانه غریبی را چی میدونه بدانتم چو افسانه غریبی را چی میدونه کشیده رنج ها مردی مسافر بهر فرزند طفل پابند گوهره غریبی را چی میدونه طفل پابند گوهره غریبی را چی میدونه